والسلام یا علی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، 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 یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ اے برادر بہرام خان ڈھانڈلہ صاحب گزارش کریساں کہ چند منٹ اپݨے خیالات دا اظہار فرماون۔ اور سارے غامی شریک تھئن، خداوند کریم انہاں دی زندگی دراز فرماوے۔ اے گورنمنٹ کوں ساݙی اپیل ہے بھئی انصاف کر، اگر تاں انصاف نہ کیتا، حضرت صالح علیہ السلام دی ݙاچی کوں چار بنداں قتل کیتا ہئی تے پوری قوم تباہ تھی ڳئی ہے۔ اگر انہاں شہداء کوں انصاف نہ ملا تاں اساں انشاءاللہ احتجاج کریندے ہوئے کوئٹہ پہنچ ویسوں۔ السلام علیکم۔ اساں ایں غم دی گھڑی دے وچ شہدائے مچ دے غم دے وچ برابر دے شریک ہیں اور ایں حاکم وقت کوں اساں آکھݨا چاہندے ہیں کہ اگر او مظلوم ڈیمانڈ کرے نا تاں تیرا حق بݨدے ونڄݨا اور انہاں دا ݙکھ سݨ تے آہدے کیا ہن، جیڑھے انہاں دے مطالبات ہن، چلو تو ناجائز لڳن تو توں احتجاج کر سڳدے بھئی میں نہیں من سڳدا، لیکن تیرا ونڄݨا حق بݨدا ہا۔ کم از کم توں ساکوں وی سرخرو کرے ہا، آپ وی سرخرو تھیوے ہا۔ پر ساکوں بے حد افسوس ہے جی۔ اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرماوے تے انہاں دے لواحقین کوں صبر عطا کرے جی۔